اهو ئي اسڪيم سان رليٽيڊ منهنجو سوال آهي ته هي اسڪيمز ته نيون ٺهي وڃن ٿيون ٺيڪ آهي هي ته پراڻي آهي پر ظاهر آهي هن کي مينٽين ڪرڻ ڇا توهان سمجهو پيا ته مسلسل توهان جي لاء هڪڙو چئلينج رهيو آهي هڪ طرف آبادي وڌيڪ آهي ٻي طرف اسڪيم کي مينٽين ڪيئن ڪيو آهي توهان يقينن چئلينج آهي اسان جي لاء ۽ هينئر اسان لاء وڏي ۾ وڏو چئلينج آهي ته جيڪا هي پراڻي اسڪيم آهي انهي اسڪيم کي اسان پوري ليول تي هلائي سگهون هڪ هڪڙو اهو وڏو چئلينج آهي ظاهر آهي ته پاڻي جي شارٽيج جي ڪري تمام وڏا اشوز نه صرف ان پاڻي کي مينٽين ڪرڻ آهي بلڪه ان سان گڏو گڏ اهو اشوز به آهن ماڻهو ليڪيجز به ٿين ٿيون ماڻهو چوري جا ڪنيڪشن به هڻن ٿا اهي ڇوٽا ڇوٽا اشوز ان ٽائپ جا به آهن پاڻي چوري به ٿئي ٿو هڪڙو پويان کان پاڻي گهٽ به ملي ٿو اسان کي هينئر پاڻي ملي ٿو ڪي 15 کان 20 ڏينهن کان پوء اسان جو وارو اچي ٿو جيڪو ڪوٽوا مان ۽ اسان ٿروا مان پاڻي ٿا وٺون يقينن اهو به هڪڙو مسئلو آهي ان سان گڏو گڏ. پنجاب ۽ سنڌ جو جهيڙو پاڻي تي هلندو رهندو آهي فرق ڪيا ويندا آهن توهان ايز ا ميونسپل ڪميٽي جا چيئرمين ڇا ائين آهي ته ڀئي هڪڙي ڪائونسل کي وڌيڪ ٿا ڏيون ٻي کي دوستي آهي ته ان کي ٿورو اڃا وڌائي ڪري ڏيون ٿا اهڙو ڪجهه ٿيندو آهي ڇا؟ نه نه اهڙي ڪا به اشو ڪونهي اسان وٽ سر فونيون ته الاهي اينديون هونديون توهان نه فونيون پنهنجي جڳهه تي اچن ٿيون ان کي ڏسو اسان ڏسون ٿا ته پبلڪ اسان جا جيڪي آهن سي جتي جتي ميرٽ تي جيڪو به ڪم آهي اسان ڏسو ته سڄو شهر اسان جو پنهنجو آهي ائين به ناهي ته ڪو وارڊ اپوزيشن به کٽي ٿي يا ڪو ٻيو کٽي ٿو اهو اشو ناهي پبلڪ بيسيڪلي ٻنهي جڳهين تي اسان جي موجود آهي يقينن اسين چاهيون ٿا سڀني کي گڏ کڻي هلون ۽ اسان جو پنهنجو شهر آهي پنهنجا ماڻهو آهن ان ۾ اسان ڪڏهن به ڊسڪرمنيشن نه رکي آهي ته ڀئي جيڪو آهي هڪڙي پارٽي کي هڪڙي ماڻهو کي ڏجي ۽ ٻين کي نه ڏجي ائين ناهي. صحيح اڇا پوء پاڻي جي شارٽيج کي ميٽ ڪرڻ جي لاء واحد حل هي واٽر سپلائي اسڪيمس آهي هڪ ته ظاهر آهي مٿان کان جيستائين پاڻي اچي ٻيا توهان وٽ ڇا پنهنجو ان حوالي سان ٻيا شهر ۾ سوليوشنس اسان آهن؟ وٽ سولر ريز بيس نه اهو سولر سسٽم به اهو سمر پمپ موجود آهن اسان وٽ هتي هيٺ انڊر گرائونڊ پاڻي به ڪافي علائقن ۾ سٺو آهي ته اهو به اسان جيڪو آهي سو سمر پمپ به اسان لڳائي ڏنا آهن مختلف وارڊس ۾ مختلف پاڙن ۾ جتي جتي پاڻي جي اسان جي سپلائي لائين موجود ناهي ته اتي اسان اها ڪوشش ڪئي آهي سمر پمپ لڳائي ڏيون هينڊ پمپس لڳائي ڏيون ته انهن کي به اهو جي جي ته اهو پاڻي اهو الاهي سارو اسان جو سهارو آهي نه ته.